ابا ابا اڄو ڪونهي ابا اڄو ڪونهي ابا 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 وري ڪا نه ڪا مشڪري ابا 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 الاء نه ابا نه مار ۾ نه ابا هيڏي هي ابا هي هاڻي نه ڳوٺ ۾ نه رهندو بس هيڏي نه ابا هيڏي نه اڄو ڪونهي بابا ابا هي دفعو ابا بابا هي ڏس مان ٻانهون ٿو ٻڌايان هينئر ڇڏيس مان چوان ٿو منهنجي شادي ٿي وڃي پوء مان پاڻ ئي وڃي مامن وٽ ڇڏي ايندوسانس ها هينئر ڇڏيس بابا هينئر ڇڏيس. ابا ابا مون توبه ڪئي ابا ابا مان توبه ٿو ڪيان مان وري ڪنهن سان مشڪري ڪونه ڪندس ابا. تون نه مڙندين محرم جو ڪاڄ مون کي ناهي ڪنو ڪرڻو بس تون هل هل مون سان گڏ. اڙي هنن ڌڻن ڌڪن کي ڇا ٿيو آهي جو پاڻ ۾ پيا ٿا وڙهن. هي دفعو معاف ڪر ابا وري ڪنهن سان مشڪري نه ڪند. اڙي ڌڻن ڌڪيا ڌڻن ڌڪيا ڇوڪري سان ڇو ٿو وڙهين خير ته آهي. ادا آسودا مل هن وري ليمي ۽ کٻڙ سان مذاق شروع ڪري ڏني آ. اڙي سائين ليمي ۽ کٻڙ جو خير آ خير آ. اهي جٺيون ڪنهن جاء جا جٺيون. انهن جٺين جي ڪري ٿو پنهنجي ٻچي تي ايڏو ظلم ڪرين هن کي ٿو ڳوٺ مان ڪڍين. رام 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 رام. آسودا مل، ڪير ليمي ۽ کٻڙ وارن کي پٽڪا مڙڪندو ٻڌاء، هن ته اسان کي بيزار ڪري ڇڏيو. مان هن کي ڳوٺ ۾ رهڻ نه ڏيندس، جيئن ليمي ۽ کٻڙ وارن کي شرارت جو موقعو نه ملي. هل مون سان گڏ هل، هاڻي هل مون سان گڏ. اڙي تون به هاڻي چڙ، چڙ هتان، ڇلاڙ ٿي، ڪٿيون روڪيو ته مان ته نه ڪر، نه ڪر هن سان حرڪتون. چڙ هاڻي. چا آسودا مل، مون توبه ڪئي، مون زاري ڪئي، مان وري ڪنهن سان مشڪري ڪونه ڪندس. هي دفعو رڳو مون کي ڇڏاء. سائين عرس سرڪار منهنجي هن هٿن ۾ ڏس. ميان مان تو هن جي معافي وٺان. مڙم تون هن کي وٺي وڃس، گهر وٺي وڃس بابا، وٺي وڃس. هل تون به هل هل چڙ چڙ. اچ ڍولو هلي آ. بابا مون کي هن جا ڪپڙا ڏي. رت کڻي ڪيو اڙي سائين منهنجي ڳالهه ٻڌ. عرس سچ اهو ٿي ته توآڙي هن ڇوڙي کي مان پنهنجي اکين سان درگاهه تي پنندي ڏٺو آ. ڍولو درگاهه تي پنڻ ويندو آ؟ اڙي سائين مان مذاق ٿورو ئي ٿو ڪيان. پنهنجي گنهگار اکين سان ڏٺو آ. رام رام. هن ڇوري جي ڪري ته راڄ ۾ منهنجو نڪ وڍجي ويندو. اڙي ڌڻن ڌڪيا ماماڻن ڏي موڪلي تو ڇوڪرو پنهنجو هٿ سان پاڻ خراب ڪيو آ. دڪان تي ويهاري ڇڏين ته سڌري. ها مان به هاڻي اهو ئي سوچيو آ ته هن کي هٿي ڪو ڪيان پاڻ ئي سڌرندو. بس هاڻي گهر اچي رهي مامن وٽ رهڻ به ڪونه ڏيندوسانس. اڙي ڌڻي ڌڻي دماغ کان ڪم وٺ ٻچا به ڪي ڪڍبا آهن ڇا گهڙن مان. اڙي گهڙ ته ٻچن سان سونهندا آهن. ماڻهو جڏهن ٿڪجي ٽٽي گهڙ پهچندو آ ٻچن تي ديد پوندي آ ني ٻهڪي پوندو آ يار روح قرار ۾ اچي ويندو آ. انهن کان پڇ يار جن وٽ ٻچن جي اولاد ناهي. آسودي مل کان ڪڏهن پڇيو ٿي ته ٻچڙن کان سواء گهڙو کائڻ ايندو آ ميان کائڻ ايندو آ. يار آسودا مل ڇورو تنگ ڏاڍو ٿو ڪري. اڙي سائين ليمي ۽ کٻڙ مان ته سڄو ڳوٺ تنگ آ اوڙو پاڙو. اڙي يار پيو جان هلندو. تون ڇڏ ان ڳالهه کي ٻي خبر ٻڌاء. وهانء جي لاء ڪو پئسو ڏوڪڙ اٿي يا ڪونه؟ نه ته حڪم ڪر. آسودو مل ويٺو آ، يارن جو يار آ. نه ڪاڪا، تون دعا ڪر، خير سان وهانء ٿي وڃي، منهنجي اميد پوري ٿئي. سرڪار ڌڻي سولائي ڪندي. مان به صبح سان وڃي پنهنجو ڪو ڌنڌو ڌاڙي ڪيان. گهٻراء نه. اڙي سائين مان ويٺو آهيان توسان، گهٻراء نه. ڪهڙو به ڪم هجئي آسودي مل کي چئي ته ڏس. رام رام. نمستي. مان به وڃان ڪو ديڳين جو بندوبست ڪيان، هن ته سڀ رت ڪري ڇڏيا مون کي. ڊراما سو.